ما چارا منا کشو کس نیستے، ما وت وتارا زمین توکا کل کو، تو مرچی یہ شاخ جو است نا، بر بوتا نا، گڑا رحیم گلاب۔ تو ہمیکا صلاحیت والا چکا مانا بزوراں برواں، تاکہ آ دیما در بیاں، نیگیٹو پاسوا چے در بیاں، یک پازیٹیو کارے شروع بکنے، ایک سافٹ امیج لیاری برو، یہ بنیاد اور منی ہمیں خواہش ہے کہ ما زیادہ سے زیادہ بلوچ زالبولا موٹیویٹ بکنے، آ بیاں۔ درائیں تہرانی دیمرئی ءَ پہ جہد کنگ ءِ، کار کنگ ءِ گنجائش سک باز موجود ایں۔ ما ادا مروچی کہ اتکگیں، مئے آہگ ءِ مول ءُ مراد۔ History maker Balochi. دروت ءُ درہبات، من آں اسحاق خاموش۔ شرپمنداں، ہر ہند ءُ جاگہ نشتگے، دراہ ءُ جوڑ ءُ سلامت باتے۔ امروز ءِ وشیانی تہا باتے۔ شرپمنداں، شما اے گپا زانے کہ ازم ءِ بزاں آرٹ ءِ بازیں تہر ہستاں۔ آرٹ ءِ ازم، شاعری ہم ازمے، موسیقی، ساز زیمر ہم ازمے، ءُ دگہ بازیں تہر ہستاں۔ عکس کشی ہم یک ازمے۔ مئے یک دوستے، مئے ورنائیں بیلے رحیم غلام، آ بلوچی زبان ءِ نامداریں شاعر، غزل ءِ جوانیں شاعر واجہ غلام حسین غلام ءِ زہگ ایں۔ آئی ءَ ماں لیاری ءَ یک وتی یک ادارگے پچ کتگ کہ آ کسانیں کسانیں زہگاں عکس کشی سکارینی، بزاں اسکیچ ءِ آہانا ہنر ءَ چہ بلد کن۔ آئی ءَ وتی کسانیں ادارہ جوڑ کتا۔ اے وہدی آئی ءِ کرا 22 ءَ چہ گیش آئی ءِ نودربراں کہ آہانا عکس کشی سکارینی۔ آئی توکا گیشتر کسانیں زہگاں، بلے آئی توکا زالبول ہم ہواراں اور ورنا ہم ہواراں۔ بازیں انچیں آئی ءِ اسٹوڈنٹ ہستاں کہ حب چوکی ءَ چہ بلدیہ ءُ کراچی ءَ دگہ دگہ جاگہ کاہاں ءُ لیاری ءَ آئی ءِ اے ادارہ ءَ۔ بلے آئی ءِ رحیم غلام ءِ وتی استاد ایں، آ جان محمد بلوچ کہ آ بلوچی ءِ جوانیں عکس کشے، تو گوشت کنے کہ آرٹسٹے، آئی ءَ بازیں اسکیچ بلوچ فٹبالرانی، بلوچ سیاستدانانی، بلوچ شاعرانی، بلوچ ادیبانی آئی ءَ جوڑ کتگاں ءُ باز نامدار بوتگاں۔ رحیم غلام ءَ چہ آئی ءَ چہ در برتا ءُ اے ادارہ ءَ کہ رحیم غلام آ وتی شاگرداں یا نودربراں سکارینگ ءَ وت ءُ واجہ جان محمد بلوچ۔ سر، ادارہ نام اور ما ادا کار شروعات کتا، ادارہ نام ما ادا شیئر کتا کہ آرٹ کلچر سوسائٹی نام سر، کہ منی آرگنائزیشن ہمائی نام سر مہر کتا۔ اور ایک خیال کہ ما گونڈوں وتی بسکارنا لیاری توکا ہمیکا صلاحیت والا چکا مانا بزوراں برواں، تاکہ آ دیما در بیاں، نیگیٹو پاسوا چہ در بیاں، یک پازیٹیو کارے شروع بکنے، ایک سافٹ امیج لیاری برو۔ اے بنیاد ءَ من کار اسٹارٹ کتا سر جی۔ کدی چنچو وہد بیت تو؟ سر، اشیا اے منا کار وہدے بیگ ءَ منی کلا تقریباً 3، 4 سال بیگ ءَ، بلے ما ادا کہ اتکگاں، ادا منا نوکی پسٹ ماہ ایں، پہلا ماہ ایں کہ ما جستے کار ادا اسٹارٹ۔ تو باقاعدہ وت در برتا اے اسکیچنگ؟ جی ہو، جی ہو سر، ما باقاعدہ جو اے کار شروع جو سکتا، ما اسٹریٹ سکتگاں، کوئی ادارے چہ نہ سکتا۔ بلے منی کلا ما اسٹریٹ والا جو ادارہ آرٹسٹ ہیں چہ دیمے انگا۔ زبردست، زبردست۔ اسٹریٹ چون مطلب سکتا تو اے وتی قصہ بکن کہ چون یہ سکتا؟ سر، اسٹریٹ مارا اوار مار من شوقیہ جیسے ترتگاں بوتگاں دا نیاباد نیمگا۔ منا استاد دست کپت، استاد جان محمد۔ استاد جان محمد من دست گپت، منا آرٹ سکارنگ شروع کتی۔ اور اسپیشلی آئی توکا ما ڈرائی میڈیم میں کار سکگ شروع کو۔ صحیح، صحیح۔ تو وہدے کہ بندات کہ شما اے کارا سکگا تے، گڑا بندات مشکلات چی تا شما دیما؟ سر، بندات مسئلہ ایشا کہ ہما جاگہ ما سکگے آتے، آ جاگہ سک گونڈا، گونڈا اور کسانے جاگہ یا نندگے جاگہ نیستا۔ ایک اے وجہ کہ ہمارا پریشانی، دومی لائٹ مسئلہ، الیکٹریسٹی مسئلہ زیادہ بوتا۔ بلے پدا ما وتی ہمت پروشتے نا، استاد جیسا تیسا ہمارا ٹائم the, برے گسا، برے دکانا، برے گسا، برے دکانا، اے وڑ جستے ما وتی کارا را دیما آرتے اور چیزے نہ چیزے در برتے۔ کائیں استاد تو؟ منی استاد، استاد جان محمد بلوچ ہیں کہ آ وت بیسیکلی استاد نظر شاگرد ہیں۔ استاد نظر کرا آئی آرٹ سکتا، استاد نظر ایک پرومننٹ نام ہے بلوچانی۔ جی ہاں۔ آئی توکا جستے ایک مشہور شاگرد استاد شکر اللہ ہیں۔ جی ہاں۔ استاد ہمائی بیجے گے، ہمائی دورہ اور کار سکتا استاد۔ تئی کرا نو اسٹوڈنٹ چچکو ہیں دا؟ سر، منی کرا اسٹوڈنٹ 22 ہیں اور 22، زبردست، 22 اسٹوڈنٹ آنی ما لگے تگا۔ منی کوشش ہمیش کہ ما ہمیشانی کہ ما دیمروی بکناں، بلوچ، اسپیشلی بلوچ جستے کمیونٹی ہوتی بزوراں کہ ہمارا ایک نیگیٹو امیج دیاں ڈن والا، آ نیگیٹو امیج ہم گار بکناں۔ تو یہ 22 کہ تئی اسٹوڈنٹ ہیں، اشانا تو مخصوصی فیس یہ چیزیں گرے ہے نا؟ جی ہو سر، والنٹرلی وانینگ نہ بی، بلے ایک والنٹیئر فیس ما ایر کتا تاکہ یہ دات بھی بکناں۔ چہ کہ لیاری والا منا خبر ہے، ہینڈ ٹو ماؤتھ آں، گڑا ما جستے دا 500، 600 روپی یک والنٹیئر پیس ایر کتا ہمائی بنیاد۔ ایشی ما گندگا ایں گیشتر تئی ادا اسٹوڈنٹ گیشتر کسانیں کسانیں زہگاں جی، جی۔ وانگا آئے گا۔ جی۔ آیا اے زہگانی ہواری ءَ مزنیں عمر ءَ ہم کایاں وانگ ءِ واسطہ شمارا گوشاں؟ جی ہو۔ سکگ ءِ واسطہ شمارا؟ جی ہو سر، مزنیں ہم کاینت، بلے زہگان توکا ما چارتا انٹرسٹ زیادہ ہیں۔ زہگان توکا جو لیٹنٹ پوٹینشیلٹی ہے زیادہ ہیں، اے وجہ ما زہگانا زیادہ ہوار کتا، چونا مزنیں بھی کائے گے ہمیں کرا۔ اور مختلف ایریاز ءَ چہ کایاں، خوشی ءِ گپ ایش کہ مختلف ایریاز ءَ چہ لیاری چہ ڈن بھی مردم ادا کایاں سکگ ءِ واسطہ۔ اے بارے مستریں کامیابی۔ زبردست۔ انی مطلب تئی آؤکیں پروگرام چی ہیں؟ تو چے گوشے مطلب اے جاگہ تئی کسانیں چی، کجام کجام پرابلمز، کجام کجام مسئلہ، جیڑہ ہستن کہ تئی کار دیما برگ ءِ واسطہ؟ سر، مستریں جیڑہ ہمیش کہ ما ہما جاگہ، اے جاگہ کہ اتکگیں، ادا ما ایشی اوپن ایئر تو گندگا، اوپن ایئر جستے جاگہ ہے۔ اے جاگہ ما لوٹا کہ شیڈز یا چیزیں انچے چپر ٹائپ چیزیں بہ لگی، ایشی ما بالکل کلاس وڑا بکنے تاکہ ما روچا چے ہم بہ بچے اور باقاعدہ کمو سیف اینڈ ساؤنڈ بہ بیں۔ اے وجہ جستے ما سر ریکویسٹ کنا ادارہ یا منسٹری لیول مردمانا، سرکارا کہ مارا کسانی ہیلپ اے بکنا، ہما جاگہ ما آرٹ سکارنگے، آ جاگہ کم سے کم سیٹ بہ بی، ویل طریقے ما چکانا بہ سکارنے۔ چو گندگا یک انجمن ہے، اے انجمن گڑا ادا شما وت کہ استیں رینٹ یا چیزے دئے، اگر نہ فری آف کاسٹ شمارا؟ سر، اے انجمن مستریں ماشاں خوبی ہمیشی کہ اے مارا گوشگیں تو شما والنٹرلی سکارنگے گڑا ما بھی ترا دست نہ جنیں۔ زبردست، سجنا زبردست۔ چے بلائیں گپ۔ پیسر تو تئی منتوار، باز مہربانی تو مارا اے موقع داتا کہ مرچی ما میڈیا تہا دنیا دیم انٹروڈیوس بھی آ گیا۔ تئی نام ویسے خاموش ہے، لیکن ترا سے زیادہ گپ کنوکیں مردم ما انگت تک نہ دیستا۔ اچھا، منی نام جان محمد ہے۔ ما اے تو شوق تو عموماً جو مردم گوشنتے نا، بچپن چہ مردم بیتے ہیں، اے ہما یک جینیٹک چیز ایشی۔ لیکن ما ایشی حاصل کرنے کے واسطہ نا منا وہ باز جہد کرنا کپتا بیتا۔ منی بیسیکلی جو استاد بیتا نا، آ پروفیسر علی محمد شاہین ءِ کستریں براتی بیتا، سلطان احمد ءِ نام بیتا، لال بخش بلوچ رند ءِ زامات ہیں۔ انی بیران بیتا بھی، لال بخش بھی بیران بیتا۔ تو ما ایشی براتی بیتا پروفیسر علی محمد شاہین، آئی کرا ما ٹیوشن وانگا شدا بیتگیں۔ ہمودا ایشی گونا منی من ڈیک وارتیں، ملاقاتے بوت، ما چارا ایشی بھی آرٹسٹ ہے۔ صحیح۔ ما ایشی را وتی خواہش ظاہر کو کہ بھی منا تو اے بیچارگا منا گوشت تو بیا منا ایکسپٹ کو، قبول کو، اور واحد منی کلا ایشی واحد شاگرد جو ایک تک دیما رکھے نا، ایک صرف منا بس۔ زبردست، زبردست۔ اور اے وقت جو ہے نا استاد نظر صاحب ءِ شاگرد بیتا، تو استاد ءَ گونا ملائینتا، گڑا بازیں فیض ما استاد نظر ءَ چہ حاصل۔ ما ادا گندگا ایں مرچی کہ اے گونڈواں، پدا رحیم غلام ءِ کہ است تئی شاگرد ایں۔ اے مطلب چونی ءَ اے سسٹم چون دیما روگا ایں، رحیم غلام چون تئی کرا کئے اور چون تو پدا اے سسٹم ءَ چون شما جوڑ کنے؟ ایشی سلسلے، ایشی کڑی پدا ہم گوں ہمودا استاد سلطان ءَ گونا رو ملیتے نا۔ استاد سلطان ءِ کسانیں کہ گونڈکے دکانے بیتا تو ما ہمودا پریکٹس کتا بیتا۔ اے بچکاں، اے چونکہ مئے میتگ ءِ چکاں، اے روگ کائگ ءَ اشانا منا دیستا، منی کارے بھی دیستا، گڑا اشانا بھی گوشتا کہ بھئی ما بھی سکگ لوٹیں۔ تو ما گوشتا اے تو مزنیں شریں گپے، بلکہ اے یک انچیں چیزے اشانا موقع منا داتگ اتا کہ عموماً جو مردم نا، ایشی امبے سیزن بیتے، مردم امب وارتے تو گڈگا دور دیاں۔ آ گڈگ کپتگیں گڈگ نا، ہمدا سڑی روتے، کچرا کنڈیا رو ضائع بیتے۔ ما گو یار کم سے کم من چشیں گڈگے مباں جو ورگ بباں اور پدا دور دیگ بباں، پدا ہمچو ضائع بباں۔ ما چارا منا کشو کس نیستے، ما وت وتارا زمین توکا کل کو، تو مرچی اے شاک جو است نا، بر بوتا نا، گڑا رحیم غلام پہ مردم در۔ زبردست، زبردست۔ استاد، ما ادا گندگا ایں کہ بازیں تئی آرٹ مئے دیما چدو پیسر گوستگاں، اسکیچ گوستگاں۔ انٹرنیشنل حوالہ ہاں انچیں کہ استیں مردماں کہ آنی مزنیں نامے۔ پدا بلوچانی نیمگا کائیں کہ تو بازیں ہم اسکیچ جوڑ کتگاں بلوچانی کہ آئی توکا فٹبالر استاں، آئی توکا ڈاکٹر استاں، آئی توکا ٹیچر استاں، شاعر استاں، ادیب استاں۔ آیا تئی کہ آرٹانی یا اسکیچانی زورگا مردم کاہاں کہ اے مئے دوستیگیں مردمے آرٹ تو بنائینتا؟ اے چشیں کہ پروفیشنل فیلڈ بنا ہوں گا تک نہ رستا، میں تو سمجھو ہما بے روزگاری معاملہ تو کم ہوتی، روزگار تو سر اے کار اسٹارٹ کرتا بیتگا۔ تو چند یک مردم انچو وتی پرسنل تصویر تو منی کرتے بنائینتا، لیکن عموماً اے کار منی کرا نیتکا۔ تو اے موقع جو گڑا ما وتی بھئی بچکانی کمک ذریعہ رحیم ہے، دگہ مراد صاحب ایک بچکے ہستے، آئی گونا دگہ فٹبالر بچکے ہستے، آئی گونا جو مرچاں ادا بے نظیر یونیورسٹی ہیں، تو اشانی وجہ چہ نا اے چیز ضرور ہے کہ ما ٹیلنٹ، لیجنڈ آف لیاری، لیاری تو کہ ہمیں تو لیجنڈ پرسنالٹی گوستگا نا، اشانی ما یک یادگاری ایگزیبیشن بکنے۔ گڑا اشانا منی گونا گپ کتا، ما گو تو باز شریں چیزے۔ تو ہمدا چہ ما زیادہ سمجھو، اشی رجحان گڑا بیت ہمدا چہ۔ چہ بچک تقریباً یک سال تک 10 بچک مئی کرا سکگا بیتگا۔ تو یک سالی محنت ءَ جو استے نا، ہمینچو رنگ پیش داشت کہ دنیا ءِ مردم جمع بیتاں بلوچ ہال ءَ، گڑا ما چین یک ایگزیبیشن کتیں۔ نی چونکہ دنیا ءِ دیما یتکیں، گڑا بازیں چکے وتی خواہش ظاہر کت۔ تو ما گو ایشی چہ دگہ شریں گپ چی ہے کہ مرچی ہمے چکانی وجہ چہ، ہمے وجہ چہ آرٹ ءِ رجحان کم سے کم اے بچکانی دیما پیدا کہ اگر دگہ فیلڈ توکا پشتے، کم سے کم اے فیلڈ توکا دیما تو در بیایا۔ اور ہمے کوشش وجہ چہ ہمے 10 بچک جو استے نا، آرٹ کونسل توکا اسکالرشپ توکا ہے نا، پرنسپل زرتگا اور مرچی تک کار کنگے اور ڈپلوما کنگے۔ منی نام ماریا تاج بلوچ ہے اور من بیسیکلی حب ءَ چہ تعلق داراں اور من حب ءَ چہ ٹریول کناں، لیاری ءَ کایاں ڈیلی آرٹ ءِ سکگ ءِ واسطہ۔ ٹھیک ہے۔ تو اے فیلڈ ءَ چونی ءَ پرچا ترا شوق بیتا اے فیلڈ ءَ آیگ ءِ؟ منا جیسے کہ لاک ڈاؤن بیتا تو ما لوگا مطلب بور بیتگا سک باز، تو منا یک مطلب ایک ریلیکسیشن آرٹ جو استے، تو ہمے وجہ ءَ من آرٹ پریکٹس کنگ کوشش کو، تو منا یک مطلب چہ سر ءِ ریفرنس دا کہ سر رحیم غلام چکانا مطلب اسکیچنگ پینٹنگ سکارینی، تو ہمے وجہ ءَ من ادا ایڈمیشن زو اور من ادا آرٹ سکگا کایاں۔ چنچو وھد تو روے کائے؟ منا تقریباً 4 ماہ بیگے من ادا آرٹ سکگا پیداک آں۔ تو بندات ءَ کہ اتکگے ادا سکگ ءِ واسطہ چے مشکلات بوتگاں؟ سر، روگا آیگے، ای جاگہ شوہازگے، تو وتی ہمے قصہ بکن، چون درگیتکے جاگہ؟ سب سے پہلا تو منا مشکل ہمیں ٹریولنگ بیت کہ یک باز مزنے ڈسٹینس ہے اور باز مطلب کدی ٹریفک ہے اور کدی من کلاس لیٹ بیاں اور سے لوکل بسز سفر کنگا منا باز مشکل بیتی۔ تو حب چوکی ءَ در کپے ادا کائے، چنچو ٹائم ترا لگی؟ تو بسا چہ ٹریول کنے یا وتی پرائیویٹ گاڑی مطلب کرایہ دے؟ نہ، من لوکل بس سے ٹریول کناں اور منا آلموسٹ 1.5 سے 2 گھنٹہ ڈیلی آیگے اور 1.5 سے 2 گھنٹہ روگے لگیتے۔ زر پیسہ چنچو لگی؟ منا ڈیلی مطلب 300، 200 منی ٹریولنگ میں کرایہ بس سے رینٹ روتی۔ صحیح۔ تو گڑا ای فیلڈ کہ اتکگے نو 3-4 ماہ ہیں، مطلب چون تو دل صدقے مطمئن ہے کہ من چیزی سکتا ہے، در برتا ہے، در برگے؟ جی او، من ادا اتکگا، من مطلب ادا ماحول بھی اسے سکگے تو ما ماحول اچ بھی باز امپروو کتا اور منی جو اسکیچ ہے مطلب باز ما سکتا ادا اتکگا۔ صحیح۔ تئی گوما دگہ چچو مطلب زالبول یا جنک ہستن کہ آ سکگا ہاں در برگا؟ انی تقریباً سئے چار نوکیں زاگ اتکگا، ساری من مطلب واحد ادا جنک بیتگا۔ تو ما ہمے وجہ من یک ہمے چی وشی کہ ادا زیادہ سے زیادہ جنک بیایا آرٹ، مطلب آرٹ توکا بیایا اور منی ہمے خواہش ہے کہ ما زیادہ سے زیادہ بلوچ زالبولا موٹیویٹ بکنیں، آ بیاین تے آرٹ بسکن۔ بیسیکلی تو ونتا چی؟ تئی جندا چی ونتا؟ سر، من بیسیکلی من یونیورسٹی اسٹوڈنٹ ہاں، من ایم اے کنگی ہاں سوشیولوجی ڈپارٹمنٹ سے۔ زبردست۔ تو انی کہ اسکیچ بنائیں تا گیشتر ترا چون تو وت اسکیچ بنائیں، مطلب ہما مردمان کہ تئی نزدیک ہیں، انٹرنیشنلی آنی نام کمائیں تا، یا تو کجام پیمیں مطلب اسکیچ چونے جوڑ کنے وت؟ من زیادہ ہما مردمان اسکیچ مطلب بنیتا جو آئے نا سوسائٹی توکا کار کتا یا سوسائٹی توکا جو پرابلمس آیا ہائی لائٹ کتگا اور مطلب مردم موٹیویٹ کتگا۔ تو ہما جیسے کہ کارل مارکس ہے۔ صحیح۔ اور شی کارل مارکس ہے یا چی گویرا ہے، صحیح۔ ہمیں مردمانی ما اسکیچ زیادہ۔ مرچی ما لیاری ءَ اتکگیں یک آرٹ اسٹوڈیو ءَ، ادا پینٹنگ ہیلکاری بی، ادا جنک بچک پینٹنگ سکگانا، ہیل کنگانا، وتی مارشت و مارگاں کاغذانی سرا، کینوس ءِ سرا رنگ و برشانی پینسل ءِ وسیلہ ءَ درانگازگ ءِ جہدان انت۔ ای آرٹ اسٹوڈیو استاد جان محمد ءِ شاگرد غلام رحیم ءِ محنتاں، جہداں گوں برجاہ انت۔ من باز وشی بو من ادا اتکاں کہ استاد جان محمد وڑیں یک جوانیں استادے، آئی ءَ یک شریں درچکے کشتہ، آ درچک بر دئیگا ایں، آ درچک ساہگ دیگا ایں، آ درچک ادا آرٹ ءِ ازم ءِ شیدائی، آرٹ ءِ لوٹوکیں جنک، بچک، چک و ورناہانی کہ ہما لوٹ انت، آہانی ہما واہگ انت، ہما طلب انت، ہما ہوشام انت، آئی ءِ پروشگ ءَ پہ اے جہدان انت۔ اے پدریں گپے کہ چاگرد ءَ ازم ءِ بازیں تہر استاں و چاگرد بے ازم ءَ، بے آرٹ ءَ، منی نزدیک ءَ یک ہشک و کوکیں، یک ہنچیں کنٹے کہ آ ہچ کارا نہ، آ دیمرئی نہ کنت، آ یک اوشتاتگیں ہاپے۔ ازم ءِ درائیں تہرانی دیمرئی ءَ پہ جہد کنگ ءِ، کار کنگ ءِ گنجائش سک باز موجود ایں۔ ما ادا مروچی کہ اتکگیں، مئے آہگ ءِ مول و مراد یکے آ اش انت کہ ما اے چکاناں کموکے سکین بدییں، آہانی کاراں بساڑائیں و اے اسٹوڈیو ءِ دیما بروک، اشی برجا داروک، ما رحیم غلام، کہ آئی جہداں کنگائیں، آئی ءَ را بساڑائیں و آئی ءَ را یک کسانیں، تو بگوش کہ ای جہدے کہ آ کنگائیں تی، ایشی ءَ را مزنیں جہدے کنگ، گیشاں چہ گیش کہ استیں کار ءَ را دیما برگ ءِ ہاترا آہانی ہمراہداری ءَ بکنیں۔ ای دیوالاں مختلفیں پینٹنگز ءَ من گندگاناں، جاگہے ءَ انٹرنیشنل یک پرسنالٹی، جاگہے ءَ نیشنل پرسنالٹی، جاگہے ءَ یک انچیں پینٹنگے لگوکیں کہ ما آئی ءَ پہمت کت نہ کناں، یک تجریدی آرٹ ءِ دروشم ءَ موجود ایں۔ ای درو ای چکانی کتگیں محنتاں و ای محنت و ای کار ءِ دیما برگ ءَ یقیناً استاد جان محمد بلوچ یک مزنیں دستے۔ ما امید کشاں ای کار گیشاں چہ گیش دیما رو۔ ما شمارا اے ہم گوشگ لوٹاں کہ ای اسٹوڈیو ءَ نہ ایوکا لیاری چک وانگاناں، بلکیں ادا ہب چوکی ءَ چہ ہم جنک کاہنت، ہیل کننت۔ ادا تو بگوش کہ لیاری ءِ دور دوریں دمگاں چی، کراچی ءِ دور دوریں دمگاں چی چک کاہنت و پینٹنگ کلاس گراں۔ ما سک وش بن کہ ای کار ءَ را، ای جہد ءَ را مئے لیاری ءِ سیاسی، چاگردی، ادبی و ہر ہما جوانیں سر کہ آ پہ چاگرد ءِ گہبود ءَ کار کن، آ باید ایشی ءَ نہ ایوک ءَ وزٹ بکناں، ادا بیاہاں، ایشانی سکین ءَ بکناں، بلکیں ادا جوانیں اسٹوڈیو، پینٹنگ اسٹوڈیو، آرٹ اسٹوڈیو، آرٹ اکیڈمی جوڑ کنگ ءِ نیمگ ءَ برواں۔ تنکہ لیاری ءِ کہ آ ای یک، من سرپد باں کہ مزنیں ڈائیورسٹی آرٹ ءِ توکا، موسیقی بہ بی، اسپورٹس بہ بی، پولیٹکس بہ بی، پینٹنگ و آرٹ بہ بی، ازم ءِ چاگرد ءِ دیما برگ ءِ درائیں تہرانی ٹیلنٹ ادا موجود ایں۔ اے ٹیلنٹ یقیناً لیاری ءِ مئے برات، مئے واجہ وتی وس ءُ واک کناں، بلے ما لوٹاں ای اسٹوڈیو ءَ را آ گیشاں چہ گیش کمک بکناں۔ سر، میرا نام محمد حسین ہے اور میرا تعلق بلدیہ ٹاؤن سے۔ میں بیسیکلی لیاری میں آ رہا ہوں آرٹ سیکھنے کے لیے، اور یہ میرا بچپن کا شوق ہے۔ تو مجھے ایک پلیٹ فارم ملا لیاری میں، تھرو the social media. ایک دوست کے تھرو میرا یہاں پر لنک ہوا اور مجھے خیر مقدم کیا غلام رحیم نے، استاد نے ہمارے، اور اسی سلسلے میں میں یہاں ڈیلی روزانہ آتا ہوں۔ کتنے عرصے سے آپ آ رہے ہیں؟ میں یہاں پر آ رہا ہوں، تقریباً مجھے 5 مہینے ہو گئے۔ اس سے پہلے آپ کہاں، مطلب، یہ باقاعدہ آپ نے سیکھا ہے کہیں سے اس سے پہلے؟ نہیں، نہیں، اس سے پہلے میں نے کہیں نہیں سیکھا، مجھے بچپن سے شوق تھا، لیکن یہ کہ یہاں مجھے آئیڈیا نہیں تھا، اندازہ بھی نہیں تھا کہ اس لیول پہ بھی کام سکھایا جاتا ہے، اور لیاری میں خاص کر کے، کیونکہ ہمیں ایک جس طریقے سے امیج دی جا رہی تھی، جو امپیکٹ ہماری اومان میں تھا، جو سوچ میں تھا لیاری کا، البتہ ویسا نہیں تھا۔ اور میں بلدیہ سے، کیونکہ میں آنے میں ذرا دشواری بھی تھی اسٹارٹنگ میں، لیکن جو ہی میں ان کے ساتھ آیا تو ان کی محبت ہے، انہوں نے بہت خوبصورت انداز سے سر نے پیش کیا اپنا کام بھی، اور ہمیں سکھا بھی رہے ہیں جس انداز سے، اس وجہ سے شوق میں زیادہ اضافہ ہوتا گیا۔ آپ نے کہا بچپن میں مجھے اس کا شوق رہا ہے، تو جی ہاں۔ بچپن میں آپ کو مطلب یہ شوق رہا ہے، تو اب جو آپ باقاعدہ، آپ سمجھیں کہ باقاعدہ اس فیلڈ میں آئے ہیں، تو اب آپ سمجھتے ہیں کہ آپ کا وہ شوق پورا ہو گیا، جو خواب آپ نے دیکھا تھا وہ؟ بالکل، بالکل ایسا ہی ہے، ویسا ہی ہے۔ دیکھیں، البتہ اس چیز کا اندازہ نہیں تھا کہ ہم اس لیول پہ بھی جا سکیں گے، ٹھیک ہے نا۔ ایک ڈرائنگ لیول پہ اسکول میں آتا ہے کہ اسکول کی ڈرائنگ وغیرہ، 9، 10 میں جو ڈرائنگ وغیرہ بناتے تھے کلاس کے اسٹوڈنٹ کی، خود کی بھی بناتے تھے، تو ایک فیس پہ کام کرنا، فیس کو بنانا، اسکیچ کرنا، تو یہ کبھی اتنا سوچا بھی نہیں تھا۔ لیکن یہ کہ ایک آبزرویشن اتنی اچھی تھی شروع سے ہی، یہاں پر آ کے تھوڑا وقت سر نے ہمیں زیادہ محنت کی اس چیز پہ، تو اسی سے کیا کیا شروع میں آپ جو آئے تھے، کیا کیا چیزیں سیکھی؟ دیکھیے، شروع میں جب ہم لوگ آئے تو ڈرائنگ وغیرہ ہوتی تھی، اس سے ہی کہ بیس سکھائے جاتے تھے، پھر شیڈنگ وغیرہ پہ ہم آئے، اور پھر ڈرائنگ کے سرکل وغیرہ کس طریقے سے لیے جاتے ہیں۔ اس میں یہ کہ اسٹارٹنگ میں ذرا ڈرائنگ بیسک یہ ہے کہ آپ کو شوق بھی، انٹرسٹ بھی ہونا چاہیے، اور یہ کہ آپ شروع سے ڈرائنگ کرتے ہوئے آ رہے ہیں تو اس میں آپ کو کسی قسم کی دشواری ہوتی ہی نہیں ہے، تو سیکھنے بھی مزہ آتا ہے، اور آپ کو استاد ایسے مل جائیں تو پھر بات ہی کیا ہے۔ تھینک یو حسین صاحب، بہت بہت۔ منی نام شبیر ہے، منی والد صاحب نام قاسم ہے۔ ما چو چنائیا بیسیکلی ما استان گوادر بلوچستان ہے۔ ما، منا تقریباً انی 3 سال بی ما وانگے سلسلہ اتکگا۔ ما بی ایس کنگے ایجوکیشن توکا، اور منی لاسٹ ایئر ہے۔ یعنی تقریباً اے فیلڈ توکا تو منا کسانی چی شوق استے کہ اے چیزا گو ہمگرنچا، بلے ادا ما اتکگاں، ادا چی منا شریں پلیٹ فارم رستا کہ وتی ہما جو آرٹ وتی شوق استے، یہ دیمروی واسطہ، یہ واسطہ مطلب کار کنگے واسطہ منا شریں مطلب پلیٹ فارم رستا۔ تقریباً اے کار توکا منا مرچی تقریباً یک سالے بی اے کار توکا، اور ما سر رحیم غلام وڑی ساری ٹیچر استے، اور یہ محنتا مرچی ما مطلب یہ لیولاں کہ ما مرچی کار کنا، اور منی بھی کوشش ہمیش ہے کہ اور ماسٹر چی بعد، بی ایس چی بعد منی مطلب فیلڈ نے ما مکمل آئیگے واسطہ یک بلائیں ما گامگیجے زیراں انشاءاللہ کوشش ترا کناں۔ پلیٹ فارم رستا چونی؟ پلیٹ فارم اے واسطہ منا رستا کہ من چو بیسیکلی چو گوادر ہیں، گوادر ہے تو گپ ایشے کہ بلوچستان پسماندہ علاقے گشت کت کنے کہ آ وڑ مطلب اے وڑے پلیٹ فارم نے، اے وڑے جاگہ نے، گیدرنگ نیستے۔ ادا نی ادا آئیگا چی اور لیاری ہے مطلب ان ٹچ بیتگا مردمانی ما اورتوری ہے گما مطلب منا اے پلیٹ فارم رستا کہ ما کارے بکناں، ادا منا مطلب نزدیکی رستا۔ پرچا تو اسکیچنگ پرچا چو گچین کتا؟ اچھا، اے یک منی مطلب ہما توکا یک ٹیلنٹ گشت کت کنے، ہما یک چیز، دو چیز کہیں کہ کہتے فیشن کہتے، کہ پروفیشنل کہتے۔ اے بزاں منی کسانی توکا فیشن ہی استے کہ میں کارا بکناں۔ صحیح۔ یعنی من دو حسابا کناں، لاتی منا انچو گوشی کہ تو آرٹ، فائن آرٹس چیا نشتگ ئے؟ آ دگہ فائنینشل مسئلہ واں یا مطلب اے اسکوپ نیست، ہمیں وجہ چی مطلب آ ڈگری، آ مطلب فیلڈ چوائس کتا کہ الگ چی فیلڈ ہے اور اے منی جو اسے فیشن، اے منی ما اون ہے۔ ہر وقت، ہر وعدہ، ہر ٹائم ایشی نہ گیپ، نہ دگہ ایک چیزی ہستے۔ صحیح ہے، ٹھیک ہے۔ منت وار۔ منی نام احسان یار جان ہے۔ منا جب آرٹ سکھگ ءِ شوق استا، گڑا ما سر رحیم ءِ گنا رابطہ کو اور آئی ءَ منا مرچا چہ 3 سال پیسر وتی گنا ہوار کو اور منا آرٹ سکھگ شروع کو۔ مرچا ما ادا اسٹوڈنٹ ونگ جو کہ پاکستان بلوچ انجمن ءِ نام سے زانگ بی، ہمدا ما آرٹ سکھگ ءَ۔ ایشا چہ پیسر ما دگہ مختلف جاہ نا سرا مارا آرٹ سکھارینتا اور مرچا ما ادا آرٹ سکھگ ءَ۔ اور مئے جو آرٹ ہے، جو میڈیم ہے، آ زیادہ تر ڈرائی میڈیم ہے، یعنی کہ پینسل سرا کار کنے، پینسل اسکیچ جوڑ کنے اور زیادہ تر کوشش کنے کہ جو لیجنڈز ہیں، جو مردماں وتی فیلڈ توکا کار کتا، ما نا وتی طرف سے ٹریبیوٹ دے کوشش کنے اور ابے۔